دروت و درهبات منچا اصاب آن لاین محلب بلوچ ایواد بلوچستان صبح 7 بجے فروری داتائی خروج جمعی دلگوش کنے سرحالہ بلوچستان 32 ضلع بلدیاتی کچن کاریانی سیمی مرحلہ سرجم چیئرمین و وائس چیئرمین گچین 8 میونسپل کارپوریشن چلو 6 میونسپل کمیٹیو ابسد و 90 یونین کونسلران ووٹ داتا گچن کاری درگتا سیکیورٹی ترندی انتظام کوئٹہ پیکجہ جوڑ بو کی روڈ سستیاں وڈ بوگا معلوم جنجال سبزل روڈ کمبرانی روڈو مغربی بائی پاس و ایدگی کار 22 سال گزگا پدھوں نیم بندک تربت جوسک چیک پوسٹ نزدیکا دستی بم عروش حالانی ردا عروش شاہ عبدالقیوم نامی مردمی گاڑی سرکنک بتا بدیو بیرانی حال نیز بلوچستان دمک ڈیرہ بکٹیا ناشناس مردمانی تیرگواریہ لیویز کارندہ بیرانو سیٹ اپی عروش پیلاوگے ریٹرننگ آفیسر کاروانے سرا کنک بتا ترکیہ و شامہ بیران بتگی مردمانی حساب 15,000 گیش ترکیہ 12,691 شامہ 2,992 مردم بیران قیامت دروش میں تباہی پت 600 گیش آفٹر شاکس معلوم دل ٹرک کو دلوارگ نو بلوچستان سرجمی حالان دلگوش کنی مسلم لیگ نون سینئر نائب صدر شاہد خاقان عباسی گشتہ کہ بلوچستان اسمبلی نشتگی مردم محلوق نمائندہ نیا لسٹ جوڑ کنو کو دی مارگ بتگا پیسرگی مزن وزیر شاہد خاقان عباسی گشتہ کہ گچین کاریاں کوئٹہ حلقہ این 265 50,000 ووٹ جعلی بتگا قومی اسمبلی ڈپٹی اسپیکر معاملہ اسٹے سرا بتا چاہے القاہ سومبند بتگی نوابزادہ حاجی لشکری خان مروچی ہوں گش گئیں کیا یہ قدی انصاف رسی گوستنگی روچہ میڈیا گو تران کنانا شاہد خاقان عباسی گشتہ کہ بلوچستان اسمبلی نشتگی مردم محلوق و نمائندہ نیا آہانی لسٹ جوڑ کنک بھی بائدے کے ماوتارا چا معاملہ دور بیداریں بلوچستان گچین کاریانی بابتا بلوچستان سیاسی گلو راشونا مدام ہمیں وڑی دلگرانی دیما اور تک کہ دا گچین کاریانی وادا سک باز دزمان جی کنک بھی پاکستان واگدارو چیریں دستوتی دلے تبا مردمہ کاراں کہ چاہاں باز انچے نابود و نزانکار مردمہ کہ محلوق نمائندگی کنگے بدلا دو گپ ہوں جت نہ کنا سیاسی راشونانی گوشگیں کہ چا اے وڑے نمائندہانی سببا بلوچستان پدمنتگی آماچیں و حق ریگ بوگا نہاں و اسمبلی فلورا محکمی توار چست کنوک نبوگے حسابیں سینیٹر دیوانا سینیٹر دنیش کمار گشتہ کہ بلوچستان ایک شرری روڈی ہونیست این 25 شاہرائیں نئے ہونی شاہرائیں بلوچستانہ چا ناشرکاری انچو مردم نمر تک انچو کے شاہرائے قضاء واقعہ مرتا سرجمی ملکہ موٹروے جوڑ کنک بتگا بلے بلوچستان ایک شاہرائے ہوں جوڑ کنک نبتا سینیٹر دلگوشی نوٹس سے بابت گپ کنانا قانون و انصاف وزیر مملکت شہادت تاوان گشتہ کہ 11 اپریلا مزن وزیر شہباز شریفہ سوگند وارتا و 26 اپریلا کراچی کوئٹہ روڈے ڈیولیشن کار بنگیج کتا گنیش کمار گشتہ کہ اشارہ ڈیولائزیشن کار بس بنگیجی مراگش بتا دیما نشتا بیلہا چلو یک مردمانی زانگول لاش دستگان دلا ہون گریتا بلوچستان سیاسی راشونانی گوشگیں کہ بلوچستان مرکزی شاہراہ این 805 ہوں ہر جہاں پرشتہ و کلنٹیں بازی جہاں روڈ زمین نہ ارشتا اچ شہرہ و روڈ چارو گدارے شر میکنزم نیستیں ٹریفک قانونہ نسرا عمل کنگ نبی ہیوی گاڑی اوور لوڈنگ کنا و کس جستش نکاں سرجمی ملکہ شاہراہ وزنی کچو کے ساتھ 40 ٹن نے بلے بلوچستانہ 90 ٹن ہوں لوٹ کنک بھی سینیٹر دنیش کمارا سینیٹر دیوانا گشتہ کہ بس و مسافر گاڑیانی ڈرائیور چرس کشاؤں گاڑی ہلائنا جستو پرس کنو کس نیست اشتا انگی حال پگیشتری حالا بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ پکنے میں ویب سائٹ www.asafonline.com نمنا محلہ بلوچہ بدہ اجازت شمیروچ پہ امنیو تاہیر بار